إذاعة صوت المرأة. إذاعة صوت المرأة. إذاعة صوت المرأة. مقهى النساء، ضيف، آخر الأخبار، وجولة عبر مواقع التواصل الاجتماعي على إذاعة صوت المرأة. إذاعة صوت المرأة. أهلا بكم مستمعي إذاعة صوت المرأة في العدد الثالث من برنامج مقهى النساء. في هذا العدد يستضيف ميليسا زياد صاحبة الصورة الأكثر متابعة على مواقع التواصل الاجتماعي، وهي تلميذة سنة ثانية بالثانوية وراقصة باليه. وتحضر معي أيضا سونيا جاسمي، ممثلة في المسرح وناشطة في حقوق الإنسان. مرحبا بك ميليسا. مرحبا. بونجور. مرحبا بك سونيا. بونجور، ميرسي على الاستضافة. أيضا ترافقني في تنشيط هذا العدد سونيا ونجاة في فقرة وش صرا وش قالوا علينا. إذا مستمعي إذاعة صوت المرأة وكل اللي شاهدونا على صفحتنا على مواقع التواصل الاجتماعي الفيسبوك وتويتر والإنستغرام، اليوم راح نحكيو على المشاركة النسوية للمرأة في المسيرات الرافضة للنظام الحالي. ميليسا، أول حاجة حنقولها لك، كيفاه جاتك ليدي باش تخرجي للشارع وتصوري بهذيك الطريقة؟ نعرفوا بلي كنت ترافقك المصورة تاعك رانيا، ولكن كيف حتى يعني جاتك الفكرة باش تشاركي في بهذه الصورة للتعبير عن رفضك لهذا النظام؟ هي سي ليدي تاع غانيا الفوتوغراف، دونك تفاهمنا باش نخرجوا on fait un shooting à Alger Centre pendant les manifestations. Donc c'est l'idée تاعها où j'ai été partante de l'expérience et ça nous a fait beaucoup de bien de voir les manifestations ونصوروا هاد l'image. طريقة لبسك وحتى الألوان المختارة وكل هذه الأشياء، كيفاه يعني في ظرف صغير نشوفوا باللي الصورة صار عندها الكثير من المتابعين وحتى غيرت يعني الصورة النمطية تاع الجزائر في الخارج، حتى كل العالم أصبح يحطك كمثل، مع أنه نعرفوا أنه يعني خاصة الباليه في الجزائر هو محتشم نوعا ما. Alors هي on s'attendait pas un succès هكذا تما c'est sûr que هي حاجة genre nouvelle par rapport au Zaïre ou surtout ailleurs parce que on voit pas beaucoup d'Algériennes danseuses au Zaïre. Donc je pense que c'est surtout la curiosité qui a suscité un tel succès ou surtout l'image d'une danseuse, un mouvement de foule ou des manifestations. Je pense que c'est exactement ça qui a fait qu'elle ait autant un succès. Sonia, شفتي la photo تاع Oui, ميليسا؟ شفت la photo عجبتني بزاف. J'aimerais juste reprendre ميليسا على حاجة قالت بلي peut-être ما كاش بزاف لي دانسوز في الجزائر وما كاش بزاف les artistes. J'aimerais dire là au contraire qu'il y a vraiment bizarre. Le problème c'est qu'elles sont pas mises en valeur, qu'il y a pas forcément il y a beaucoup de quelque part mystère autour de ça. Alors qu'il y a bizarre les artistes qui font de très belles choses, qu'il y a une bizarre des danseuses qui se produisent, qu'il y a une bizarre des femmes qui font du théâtre de rue, et je pense que c'est quelque chose à carrément encourager parce que هاد الحاجة عادية وما كاش une plus belle façon pour s'exprimer que je pense à travers l'art. Donc j'aimerais prendre profiter de cette occasion pour te féliciter pour cette très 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 belle photo, toi et la photographe, je pense Ranographie. Ouais, c'est ça. Et j'ai vu Tanit Belli, c'est pas la première fois que tu ta position de ballerine. À plusieurs reprises. J'ai bien aimé le contraste, c'est-à-dire l'urbanisme تاع الجزائر avec la douceur et la finesse تاع une ballerine. Donc encore une fois félicitations. Exactement. وكيفاه كانت المشاركة تاع النساء؟ كيفاه شفتوا النساء يعني خاصة في التجمعات والمسيرات السلمية à partir du 22 سونيا جو كخوا أنت شاركتي فيهم كامل، وميليسا اللي كانت شاركت من بعد بالفوتو تاعها، كيفاه راكي تشوفي في المشاركة تاع النساء؟ Je pense que c'est une très bonne idée. L'INSA, ils participent à les manifestations et surtout qu'il n'y a personne pour les empêcher et c'est très bien. Donc j'encourage toutes les femmes à manifester, à protester, à faire des photos, à tout en fait.
سونيا Alors, حبيت أنا نسيتي برك un ami de sexe masculin اللي قالها. Il a dit que quand les hommes sortent manifester, on dit que c'est une émeute. Et quand les femmes sortent aussi, on appelle ça une révolution. C'est-à-dire, أنا je pense بلينسا في هاد المسيرات, ils ont donné une crédibilité à la chose, même si c'est très crédible, c'est très louable, mais je crois qu'elles ont investi la chose d'une manière où بانوا دونك réellement. نقدروا نقولوا باللي المرأة كانت عندها ايغاليتي دي سكس في المشاركة تاعها في هذه المسيرات. Je n'irai pas jusqu'à parler d'égalité, mais je crois que c'est quelque chose qui a été beaucoup revendiqué, l'égalité. Donc, j'ai l'impression que elles ont investi les rues, elles se sont réapproprié l'espace public, ce qui n'était pas forcément le cas. Quand une femme carrément في la rue, on peut entendre des commentaires assez sexistes, on peut entendre beaucoup de commentaires déplacés, mais j'avais l'impression que المرأة كانت عندها بلاصتها في la rue وكانت عندها بلاصتها كسيتويان تناضل على حقوقها. Et je trouve ça génial. Justement, نحن شفنا في المسيرات يعني كي كنا نتجولوا حتى في الفضاء يعني بين 1 ماي حسيبة حتى الأودا حتى يعني لا غراند بوست كنا نشوفوا شعارات مختلفة ولافتات كانت تحملها النساء ما كانتش فقط تدعو لتغيير النظام ولكن حتى المطالبة بحقوقها. En tant que militante surtout engagée في les droits de l'homme, سونيا كيفاش شفتي هذه الشعارات وكيفاش شفتي هذه المطالب؟ Alors أنا le 8 mars je كنت درت une chronique juste avant le 8 mars باش نفهم mes sœurs et mes concitoyennes بلي le 8 mars c'est une journée très importante où النساء يناضلوا, elles revendiquent les droits اللي عندهم et elles fêtent les acquis parce que quand même qu'il y a des acquis. Par exemple حنا في الجزائر on a quelque chose qui est très intéressant qui est l'égalité في les salaires. Par exemple في l'Europe ما كاش, mais on rencontre autre chose qui est le plafond de verre. Les maîtres les النساء elles évoluent plus facilement ou de manière égale les hommes les postes à responsabilité. Donc on a toujours quelques soucis, notamment le code de la famille, une femme mineure à vie, ce qui est choquant. Le 8 mars, j'étais abasourdie, j'étais très très émue qu'il y avait encore plus de femmes اللي خرجوا يطالبوا بحقوقهم كسيتويان ضد النظام هذايا الفاسد واللي تاني ناضلوا وطالبوا في لي بونكارت تاعهم بحقوقهم كنساء. c'est-à-dire il y avait beaucoup de femmes اللي قالوا هذا لو كود دو لا فامي ما ريبريزونتيناش ولازم يسوا يعني نحسوا بلي المرأة عندها وعي سياسي نضجت يعني تعرف حقوقها تعرف الواجبات تاعها تعرف واش لازم تطلب في الوقت المحدد. exactement d'ailleurs كانوا كاينين بزاف il y a eu quand même des commentaires اللي يقول لك باللي non ماشي وقتها. non j'ai envie de dire باللي دائما وقتها. c'est-à-dire la question تاع les droits de la femme reste une priorité parce que ما نقدروش نحرروا une nation ما نقدروش نحرروا بلد un système parce que là il est question تاني باش نحرروا le système ديالنا sans donner la liberté ou sans que la liberté soit accordée à la femme même si on n'a pas forcément besoin qu'on nous l'accorde. حنا نحوها وحنا اللي نجيبوه. donc il y a eu صح وعي من طرف النساء. داكور. وانت كيفاه تشوفي هذه المشاركه خاصه في الوي مارس؟ نشوفوا باللي النساء كانت دائما تخرج تروح دي سواغي تبدل هكا ميم لي فامي تلاقاو البرايتو بصح المره هذه شفنا باللي النساء خرجوا لبرا وخرجوا للشارع وعبروا على مواقفهم. وش حسيتي يعني وانتي في طور الوعي السياسي والنضج وانه اصبحت عندنا قدره باش نقدروا نحكيوا على حقوقنا ومطالبنا السياسيه ونعبروا عليها وما نخافوش؟ Je pense que déjà c'est un très bon début pour les femmes de sortir et d'oser surtout, d'oser manifester, d'oser sortir, même si ils ont le regard qui diffère et surtout les hommes qui peut-être les jugent, mais il faut surtout pas céder à ce jugement et surtout montrer que la femme est forte, qu'elle peut toujours montrer sa force de n'importe quelle manière. Pour reprendre justement Mélissa, elle a cité un point très important vis-à-vis des hommes. حبيت نحيي تاني كم رجال اللي parce qu'il y avait exactement il y avait هذاك le côté تاع non ماشي وقتها. Il y avait aussi des hommes qui disaient que justement quand si une femme n'accède pas à ses droits, si une femme n'est pas libre, à quoi bon? Et du coup, même في المسيرات, je pense que gars remarquina il y avait cet esprit d'entraide ما بين الرجال والنساء. Il y avait une salle, c'est-à-dire il y avait رجال qui protégeait les femmes. يعني كاين حماية, كاين وجود, il y avait une égalité voilà, aussi parce qu'on était j'ai l'impression qu'on a gaffe le même piédestal, qu'on a gaffe des citoyens et j'ai beaucoup apprécié ça.
جوستومون باش نرجعوا نحكيو معك سونيا وميديسا مكملين، نروحوا لزميلتي سونيا اللي اليوم جابت لنا في فقره سونيا 1 سونيا 2 دونك لازم سونيا نعرفوا. دونك مع سونيا 2 راح نشوفوا معها في فقره واش صرا ولا واش صرا في هذا الاسبوع. راح تحكي لنا على لا بارتيسيباسيون فيمينين في لي مارش باسيفيك. تفضلي صباح الخير نجواز، صباح الخير لكل المستمعين اللي راهم يسمعوا فينا. في ركن واش صرا هذا الاسبوع رايحه نتكلم عن المشاركه النسائيه المعروفه خلال هذه المظاهرات. راح نبدا مع الفنانه الكبيره والمعروفه فريدة كريم اللي معروفة باسم خالتي بوعلام، واللي خرجت في المسيرة تاع يوم 8 مارس بالطابع الجزائري لابسة الحايك وكانت وسط النساء. والمشاركة الثانية كانت للأرملة حسين أحمد، واللي هي أيضا مشات مع الشعب الجزائري رغم مرضها، ولأنها كانت تريد تحقيق حلم زوجها قبل ما تموت. هي أصلا سونيا معروفة بمواقفها، تنادي بالحرية وتنادي بالحقوق وتشجع دائما المرأة أنها تطالب بهذا ورغم مرضها هكذاك وخرجت يعني مع خرجت. وثاني كانت هناك أيضا مشاركة للمحامية زبيدة عسول معروفة كانت ثاني، وكانت أول المشاركات في الوقفة السلمية أمام المجلس الدستوري. سونيا ايش رايك في المشاركة تاع هذه الناشطة الحقوقية زبيدة عسول؟ زبيدة عسول هي امرأة que je respecte beaucoup. من الديبي elle avait c'est quelqu'un qui défend les droits humains avant de défendre n'importe quel parti politique. Donc c'est quelqu'un pour qui j'octroie beaucoup de respect. Et vraiment عجبني الحال اللي كانت ديجا خرجت من 22 مارس حتى دوكا حتى البارح ومازالها تخرج. دونك نحييها. كانت المناضلة الجزائرية جميلة بوحيرد اللي هي أيضا شاركت في المظاهرات منذ البداية، وفي كل مرة كانت حاضرة، يعني في كل مظاهرة نشوفوها هي دايوغ كتبت اون لاتر غير كيما اكزاكتومون وي لا لاتر تاعها اللي تدعو فيها محافظة الشعب الجزائري وسورتو لا جونيس الجيريان تدعو فيها انهم يحافظوا على هذاك الانتصار تاعهم اللي حقوه في بوندون المسيرات هذو كامل. ميليسا اسكو تلاقيتي بكلكو زون من اللي حكينا عليهم ولا نو؟ نو مالوغوزمون ما انا جامي نشوفهم، ما بايش كاع يحكوا لي شفت عاود جامي نشوفهم. بصح كانوا حاضرين يعني كما من الناس ما شافوهمش بين الاخر، مي خلال لي ريزو سوسيو كانوا توجور حاضرين. وما نساوش كانت هناك ايضا حد حزام مديرة نشر جريدة الفجر وشقيقة العربي بن مهيدي ايضا. حد حزام ما ننسوش باللي هي مناضلة خرجت في العديد من هذه المسيرات الرافضة للنظام، مش غير في 2019 خرجت مام في 2014. دونك توجور عندها نفس الموقف وعندها نفس النضال، وهذا الشيء اللي لازم دايما كامل نبقاو فيه، هو انه نبقاو يد واحدة في ان ندافعوا على هذه الحقوق باش نقدروا نتحصلوا على نتائج افضل. وكما كان هناك ايضا تصوير على المباشر، فنانون يمثلون وسط المسيرات، داروا مشاهد حية وواقعية لفيلم سينمائي حول حراك 15 مارس، يعني في وسط المسيرات اللي كانت المظاهرات اللي كانوا دايرينها اغتنموا الفرصه هذه وداروا كان كاين تورناج فوالا اغتنموا الفرصه هذيك تما ليدي جات تم طبقت ودات باش تعطي يعني صوره حيه حقيقيه للفيلم. هو بصراحه سونيا كل شيء شجع على انك مش وتنتجي فيلم تنتجي الاف يعني كانت الاشياء في هذيك اللحظه لانه كان جو حميمي وكان مشاركه من كل اطراف المجتمع الصغير كبير. سونيا وانت قولي لي شاركتي في هذا الفيلم اللي راح تحكي عليه؟ جو نفو با كيف الفيلم اللي تهضر كان هناك يعني في لي ريزو سوسيو كان انا جو سي بلي جست في الكليب تاع امل زين سي ديجا سا ماكش على بالي. مي فوالا وي كاين بزاف لي زارتيست لي داو هاد الفرصه باش يبرودويزيو كمان ان كونتوني دو كاليتي. Je sais pas où là vous vous rendez compte, mais je crois qu'on est en train de vivre une révolution, c'est-à-dire d'un point de vue même cinématographique. C'est très beau à filmer et c'est fort à vivre. Alors imagine, genre, tu captes les moments précieux. Donc je trouve que c'est très intelligent de la part des cinéastes de profiter de ça. Ils ont profité de l'occasion يعني في عاد ما يعاودوا ما يقدروش يعاودوا اللسان هذوك تاع المظاهرات، اغتنموا الفرصه هذيك باش تكون يعني الفيلم يكون عنده. Exactement. Et d'ailleurs, il n'y a pas eu le secteur du cinéma qui s'est investi dans cette histoire. Il y a eu beaucoup d'artistes, de comédiens qui veulent faire des pièces de théâtre. Il y a eu des musiciens en pleine manifestation. Donc c'est très, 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 très beau à voir. انا ما هذا الركن هذاك كنت حابه يعني نبينوا النساء المشهورات، يعني باسكو جينيرالمون النساء ما يبانوش بزاف، مي خلال هذه المظاهرات
بانوا Exactement. كيفاش يقولوا اثبتوا حضورهم. فوالا كاين تاني نظن عادلة بن ديمغاد اللي كانت حاضرة وهي اللي كانت في السيتين تاع لي زارتيست. Elle a organisé beaucoup de sit-ins في le théâtre مع des citoyens ماشي برك des artistes des citoyens des artistes des juristes وكنت في les deux sittings. وش نقدر نقول لكم c'est ce qu'il y avait d'intéressant, c'est-à-dire il y avait toutes les catégories sociales تاع الجزائر confondues et mélangées مليحين يقصروا على un but commun, c'est-à-dire تلقاي des étudiants, تلقاي des artistes, تلقاي des juristes وتلقاي الحيطيست comme on l'appelle حنايا le حيطيست qui a été très très courageux اللي ما نساوش اللي هو اللي فتح لنا البيبان, c'est-à-dire si ce n'était pas الحيطيست اللي خرج هو الاولاني ولا غير واحد فينا ما يتبع. دونك نحييوهم كاع الحيطيست ما تزيدوش تبلاونا برك. دوكو نحيي عادلة بن ديمغاد على l'initiative. Elle a fait beaucoup d'initiatives. Je pense qu'elle est à l'initiative des brassards verts. Qu'il y a des brassards verts ou des personnes... Des brassards rouges aussi. des brassards البارح شفناهم تاع بلون فير كاين روج. لا للعنف. لا للعنف. كاين هاد لي براسار فير عندهم في الكارطابل تاعهم لي بروميير سوان دو سوكور, وعندهم ثاني شغل دو لو دي سوكري باش يعاونوا الغاشي, و il dirige les marches. C'est-à-dire il y a une organisation qui se fait. من الشعب بعد هو نفسه قاعد يديريجي في بعضها. وميليسا قولي لنا كيفاه في الاول لا فامي تاعك كيفاه تقبلوا هذه الخرجه تاعك وتعبيرك بهذه الطريقه, وخاصه انه الطريقه اللي عبرتي بها تمتزج بين الفن والواقع, واللي قدر أي إنسان يشوفها يقرأ فيها القوة, الراحة, حتى الإحساس بالوعي والنضج. كيفاش كان الرأي تاعهم؟ Ma famille m'a toujours soutenue par rapport à tout ce que je fais, que ça soit la danse, le fun, le collège. Donc ils étaient très fiers de moi, surtout que la photo a été vue et revue, que ce soit en France ou en Algérie. Donc surtout ma mère qui a toujours été là pour moi. Donc ونحيوها على حضورها معنا اليوم. تعبناك. مرحبا بك معنا. غرافا انتم نشوفوا بصح حنا نشوفوا. فوالا دونك سونيا راح نرجع لك. واش تقدري تعطينا يعني كملخص صغير ولا كلمه على دور الفن في النضال السياسي, وخاصة أنه يعطينا هذاك الوعي ولا يقدر يخلينا ننضج سياسيا فنيا ثقافيا كل شيء. الفن هو مرحلة مهمة في تاريخ هذه المسيرات. Alors بالطبع الفن هو c'est-à-dire il a été quand même, je pense, il a été un tournant في هذه المسيرات parce que chacun d'entre nous je trouve c'est exprimé à travers sa créativité. Quand on me dit الحاجة الأولى اللي تجيني في بالي c'est la créativité. Quand je dis créativité, الحاجة الأولى الثانية اللي تجيني في بالي c'est les pancartes تاع les Algériens. C'est-à-dire il y a eu beaucoup de pancartes plus drôles et plus créatives les unes que les autres, où chaque Algérien exprimé par le biais de dessins, par le biais de caricatures, par le biais de graphisme, de typographie. Donc je pense que l'art avait vraiment sa place في هذه المسيرات. Au-delà de ça, il y a eu des chansons qui m'a libéré l'Algérie, qui a fait أنا زعزعتني libéré l'Algérie. ما كانش لي ما سمعهاش وتأثر. Exactement. Il y avait beaucoup d'artistes فيها. Donc هنا on peut voir l'implication. حياة زروق, أمل زين, مقصايب, رجا مزيان. Il y avait des journalistes في لابورجي, جواد بخوجة. Donc vraiment il y avait des personnes engagées في le secteur culturel comme في لو جواد تاني اللي عندهم فيفاريام. Il y avait تاني beaucoup d'artistes. Il y avait vraiment beaucoup de personnes. وهذه هي النقطة اللي راح نحكي لك عليها. شفناك في تياتر انتراكتيف, وتياتر انتراكتيف يعني هو توصيل فكرة ولا رسالة عن طريق الإبداع. اسكو سونيا راكي تخمي في ان بروجي على هذه المسيرات ولا لا؟ Le théâtre interactif, ce qu'on appelle le théâtre de l'opprimé, اللي يلحق un message ou qui généralement traite de sujets assez sensibles. Alors franchement راني نخمم ندير حاجة دوكا مع théâtre interactif مع troupe تاع Vivarium. Mais j'essaie vraiment de trouver quelque chose qui pourrait which could fit in the situation. أنا دوكا من قبل mes pièces de théâtre étaient axées sur les droits des femmes. Voilà. C'est-à-dire j'avais une pièce de théâtre, ou là j'ai une pièce de théâtre que je continue de présenter, اسمها أين بدلوا les rôles, qui dénonce les inégalités les كاين بين الرجال والنساء, mais de manière très humoriste et très décalée. C'est-à-dire je pense باش نلحقوا le message, il faut pas le dire directement, il faut être subtil et intelligent. Donc franchement oui, je suis en train de réfléchir à ça. بصح لازم نكونوا توجور إيجابيين, على خاطر واش شهدناه في المسيرات هذه واللي شفناه خاصة في مشاركة المرأة, نشوفوا باللي المرأة فرضت روحها وخرجت وصرخت, وخاصة اللافتات والشعارات اللي راح نشوفوها مع زميلتي نجاة اللي جبت لنا
اهم الشعارات واللافتات اللي هزوها لي فام بوندون لي مارش باسيفيك. مرحبا بك نجاة معنا. شكرا نجوى، مرحبا بكم ومرحبا بضيوفنا اللي معنا. كما هدرنا انه النساء كانوا حاضرات بقوه في المظاهرات ورفعوا العديد من الشعارات واللافتات، حتى كاين وسائل الاعلام الجزائريه والعالميه اللي قالوا انه النساء الجزائريات رسموا لوحات فنيه في هذه المظاهرات، وخرجوا المظاهرات من طابعها الجدي والسياسي لطابعها الفني والجمالي. دونك انا جبت اليوم اهم شعارات اللي كانت في المظاهرات، خاصه في مظاهرات 8 مارس حيث خرجت النساء بقوه. الشعارات كانت باللغه بثلاث لغات، يعني العربيه، الانجليزيه، الفرنسيه، حتى في الامازيغيه، الاسبانيه ايضا. الشعار الاول كان باللغه الانجليزيه woman place is in the resist، يعني مكان المراه في المقاومه. اللي كانت هذه يعني المراه عندها حضور. هذه الشعار كان كرد للناس اللي تقول انه مكان المراه في كوزينه ولا في البيت، اللي كانوا ضد المراه نجات توشي كلش، لازم تخدم بلاصتها وي في الكوزينه وتقدر تخدم في الحياه السياسيه الاقتصاديه الاجتماعيه. دونك تتبادل الادوار مع الراجل بشكل عادي. لافته ايضا كانت تحدثت على ضروره المساواه بين المراه والرجل، كانت باللغه الفرنسيه فامي اوم انسامبل فاغ ان ميور افونير، كانت هذه الصوره يعني نساء ورجال معا لمستقبل افضل. شعار اخر النساء والرجال هدف واحد وهو الحريه. كاين شعار اخر نجاة قالت مش راح نطيب ني براج ني مقروض حتى يتبدل الرئيس. دونك هذوما باغمي لي سلوغان اللي شفناهم فيهم طابع هزلي، ولكن يوصلوا ميساج تاع المرأة عندها رغبة في تغيير هذا النظام. كانت أيضا شعارات أخرى سياسية اللي رفعتها المرأة كما رفعها كامل الشعب الجزائري، كما سيستم ديجاج، كما سلمية. وأيضا حنتحدث على الشعارات اللي تميزت يعني كانت كوميدية. من بينها أحد الشابات رفعت شعار اخرجوا خلونا نسيقوا البلاد. دقيقه بالك نشوف ميليسا واش رفعتي كشعار. Alors moi j'ai pas eu l'occasion ترفعي نرفع شعار، mais si j'aurais pu le faire, j'aurais sûrement écrit un propos qui serait qui tend vers le féminisme. مثلا واش يجي في ذهنك واش تكتبي؟ Franchement, je ne saurais pas vous dire, mais ce serait quelque chose qui soutiendrait la femme. بس حتبقى الصورة تاعك هي اللي عبرت على كل شيء، وأنا بصراحة نهنيك عليها، يعني لأنها فريمون قراءة عميقة لوضع الجزائر. سونيا واش رفدتي في دقيقة برك نعاود نرجع على واش قالت دوكا ميليسا. Je pense que on vient partager un petit peu le même style. Quand رفدنا une pancarte qui ferait référence à la chanson Girls Just Wanna Have Fun ونزيدوا لها fundamental human rights. Donc حنا on veut juste nos droits. و je voulais تاني vous dire qu'il y a تاني beaucoup d'hommes اللي كانوا رافدين des pancartes féministes, notamment j'ai vu كاين واحد la pancarte عجبتني بزاف. Il y avait un couple تاع des personnes âgées. راجل كان رافد c'est-à-dire une pancarte مكتوب فيها لا le code de la famille الحقار تاع المرأة اللي يقول باللي la femme reste mineure à vie. أنا واش درت كم pancarte. j'avais une pancarte مكتوب فيها سلمية. واش درت من الفوق j'ai fait les deux signes تاع la femme et تاع l'homme égalitaire. كتبت من التحت الجزائر حرة بصح معها المرأة، c'est-à-dire المرأة aussi تكون حرة. و le premier entre guillemets حيطيس اللي تلاقيته قلت له هاك شد وصورته وقعد بها et ça m'a fait plaisir. يعطيك الصحة. كملي نجاة. من بين الشعارات الفكاهية أيضا أحد شابات رفعت شعار قالت أريده مثل بوتفليقة، كلما طلبت منه الرحيل زاد تعلقا. بصح هذا بروبليم هذه elle se représente pas toutes les femmes. Donc c'est un peu. أيضا شعار نضم الكرسي، هذه ماشي تصديرة نظرا يعني باش يعبروا على تخمم في تصديرة تاع شعار آخر. احنا نعرفوا باللي دائما الشاب يزيد هو دائما كان لو ستار تاع يوم المراه، باسكو توجور هو اللي يغني المراه في 8 مارس. واحد احد شابات ايضا رفعت شعار قالت لك اليوم ما كاش شاب يزيد، اليوم الشعب يريد. فوالا. ايضا احد النساء رفعت شعار ردا على الوزير الاول السابق احمد ويحيى اللي اعلن على استقالته مؤخرا، اللي قال انه الجزائر ايضا في سوريا بدات بالوعي
بالورود. الشابة رجعت عليه قالت له بديناها بالورود وسنكملها بالورود. وهذه بركة تعقيب على كلامك. تحية دائما للشاب يزيد اللي كان يطربنا بأغانيه وكان يمتع كل نساء الجزائر. كاين عنده جمهوره أكيد ونحترمه كل الآراء، ولكن هذه الشعارات تبقى فقط لتوصيل رسائل وأفكار لتغيير النظام ولجزائر حرة ومستقلة. Mélissa. Alors, j'espère que les femmes élèveront toujours l'Algérie et qu'elles ne cesseront pas de se battre pour leurs droits, parce que c'est le moment. C'est le moment, exactement, et il ne faut pas baisser les bras surtout. Donc, j'espère que toutes les femmes, toutes les artistes, toute personne qui voudrait montrer sa force, donc c'est exactement le moment pour le faire. وصانيا كلمة أخيرة. كلمة بركة. Alors, معليش جملة. Alors Anna, ce que j'ai envie de dire, Tanet, c'est que je souhaite un bon rétablissement le Zaïre et que حنا كاع كي نسا كي رجال كاع ensemble راح نقدروا نعاودوا نبنيوها. نعم أكيد، وهذا ما يأمله الشعب الجزائري من كل هذه المسيرات السلمية والتي تهدف لإعادة بناء الجزائر، جزائر حرة ومستقلة، وأيضا المحافظة على بلد 1.5 مليون شهيد. شكرا لكن أنتن سونيا وميليسا على حضوركن معنا اليوم في هذه الطاولة المستديرة ومناقشة موضوع المشاركة النسوية في المسيرات الرافضة للنظام الحالي. شكرا لزميلتي نجاة، سونيا ومجدة. إلى اللقاء، نلتقي في عدد جديد من برنامج مقهى النساء. إذاعة صوت المرأة. إذاعة صوت المرأة. إذاعة صوت المرأة. إذاعة صوت المرأة.